مزن وزیر شہباز شریف ءِ گوادر بریک واٹر پروجیکٹ پہ وہد ءَ سرجم نہ کنگ ءِ سرا پٹ ءُ پول ءِ فرمان۔ مزن وزیر شہباز شریف ءَ ٹویٹر ءَ گوشتگ کہ پاکستان تحریک انصاف ءِ سرکار ءِ نیمگ ءَ 445 ملین ڈالر ءِ گرانٹ، 484 ملین ڈالر وام ءُ فزیبلٹی ءِ رسگ ءَ ابید گوادر ءِ بریک واٹر پروجیکٹ ڈالچار کنگ اجکھی گپے۔ بنجاہی وزیر سعد رفیق ءَ گوشتگ کہ اتحادی گل ءَ ملک ءِ دیوالیہ بوگ ءَ رکینتگ، ما وتی سیاست ءَ نہ چارتگ ءُ ریاست ءِ رکینگ ءِ واستہ مشکلیں فیصلہ کتگ۔ ما پیپلز پارٹی ءِ منت واریں کہ آئی ءَ ضمنی گچینکاری ءَ مارا سپورٹ کتگ، ضمنی گچینکاری پنجاب ءِ مہلوک ءِ حق ءُ راست ءِ ہمراہداری کنت۔ پبلک اکاؤنٹس کمیٹی ءَ میان استمانی منڈی ءِ تیل ءِ نیاد ءَ کمی ءَ پد ملک ءِ پیٹرول ءِ نیاد ءَ کمی ءِ سفارش کتگ۔ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ دیوان نور عالم خان ءِ سروکی ءَ بوتگ کہ نور عالم خان ءَ گوشتگ، میان استمانی منڈی ءِ تیل ءِ نیاد کم بوتگ اَنت، بائدیں پاکستان ءَ ہم تیل ءِ نیاد کم بہ باں۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ پی ٹی I election commission ءِ بلیک میل کنگ ءُ ترس ءُ بیم ءِ آماچ کنگ ءِ مہم بندات کتگ۔ پی ٹی I ءَ قومی ادارہانی ہلاف ءَ مہم بندات کتگ۔ پی ٹی I راہشونانی نام 24 کلاکانی تہا چہ ای سی ایل ءَ در کایاں۔ پی ٹی I ءَ اگاں شکایت بیت گڑا آہاں 24 کلاکانی تہا ریلیف رسیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ سیاسی جیڑہاں گیش ءُ گیوار کنگ لوٹیں، بلے پیسرا گچینکاری ءِ جار جنگ بہ بیت۔ ہمک دو روچ ءَ پد یک نوکیں اسکینڈلے دیما کئیت، سرکار انچیں گامگیج زورگ ءَ انت کہ چریشی ءَ چہ جمہوریت ءَ تاوان رسگ ءَ انت۔ کوہلو شہر ءُ آئی ءِ کش ءُ گور ءَ ہور ءُ ہار ءَ مزنیں کساسے تباہی آورتگ۔ ہورانی سبب ءَ تمبو، پژہ، کنل ءُ اے دگہ دمگ سرجم ءَ آپ ءَ گپتگ اَنت۔ اے دمگ ءَ مزنیں کساسے ءَ لوگ ءُ جاہاں تاوان رستگ، چہ ہمراہی ءَ مال ءُ دلوتاں ہم تاوان رستگ۔ ماشکیل ءِ لیویز تھانہ ءِ چھت ءُ دیوال ءِ پرشت ءُ پروش، لیویز تھانہ ءَ کجام ہم وہدے کپت کنت۔ لیویز تھانہ تباہ حالیں ءُ لیویز ءِ دگہ بنکی آسراتی ہم زبہریں۔ لیویز تھانہ ءِ آسراتی جوانیں ماڑی نہ بوگ ءِ سبب ءَ کارندہ جنجالانی آماچ۔ گنجگوٹ ءِ نزیک ءَ انڈس ہائی وے غوث پور ءِ دمگ ءَ تیز روکیں وین چپی، یک مردمے بیران ءُ زالبول ءَ ہوار 12 مردم ٹپی بوتگ اَنت۔ 12 ٹپیانی تہا شش ٹپیانی جاور نگیگیں، ٹپی سول اسپتال کندکوٹ ءَ برگ بوتگ اَنت۔ ماحولیاتی بدلی ءِ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ بشی ہورانی سبب ءَ 77 مردم بیران بوتگ۔ ہمے ہفتگ ءَ الرٹ شنگ کنگ بوتگ کہ مہلوک وت پہریزی گامگیج بزوراں۔ مہلوک ءَ غیر ضروری سفر ہم مکناں۔ موسمیاتی بدلی ءِ اثرمندیں ملکانی تہا ششمی نمبر ءَ پاکستان۔ اے وہد ءَ ملک ءَ بشی ہورانی رد برجاہیں، ماحولیاتی بدلی ءِ سبب ءَ ویل پیش آیگ ءَ انت۔ استیں ہور ءُ ہارانی سبب ءَ تربیلا ءُ منگلا ڈیم ءَ آپ ءِ آہگ ءِ رد گیش بوتگ۔ واپڈا بنشون ءِ رد ءَ چندیں روچانی تہا تربیلا ڈیم ءِ آپ ءِ سطح 45 فٹ ءُ منگلا ءِ آپ ءِ درآہگ ءَ کم ءُ تربیلا ءِ گیش بوتگ۔ واپڈا بنشون ءِ رد ءَ چندیں روچانی تہا ہائیڈرل پاور ءِ گیش بوگ ءِ گمان انت۔ مزن وزیر شہباز شریف ءِ چک سلیمان شہباز ءَ پی ٹی I راہشون عمران اسماعیل ءَ 1 ارب کلدار ءِ ہرجانہ ءِ نوٹس دیم داتگ۔ لیگل نوٹس ءِ متن ءَ گوشگ بوتگ کہ عمران اسماعیل ءَ وتی ٹویٹر اکاؤنٹ ءَ وتگڑیں بہتام جتگ۔ پیسریگیں گورنر عمران اسماعیل ءَ سولر پینل ءِ خریداری ءِ واستہ دروگ بستگ ءُ لیگل نوٹس ءَ گوشگ بوتگ کہ بنجاہی کابینہ ءَ سرکار ءِ ماڑیانی سرا سولر پینل جنگ ءِ فیصلہ کتگ، ایشی ءِ مول ءُ مراد سلمان شہباز ءَ نف دئیگ انت۔ سندھ اسمبلی اپوزیشن لیڈر ءُ پی ٹی I راہشون حلیم عادل شیخ ءَ اینٹی کرپشن جامشورو پنجاب پولیس ءِ کمک ءَ لاہور ءَ دزگیر کتگ۔ بنشون ءِ ردا حلیم عادل شیخ ءِ سرا بہتام انت کہ بولا خان ءَ 62 ایکڑ زمین ءِ جعل سازی ءِ کاگد جوڑ کنگ ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ اینٹی کرپشن اسٹیبلشمنٹ ءَ جامشورو ءِ معاملہ ءِ انکوائری ءَ پد ایف I R درج کتگ۔ حلیم عادل شیخ ءِ نیمگ ءَ زمین ءِ دروگیں کاگدانی سرا بینک ءَ وام زرتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ اے دگہ دمگاں طوفانی ہورانی سبب ءَ مزنیں کساسے تباہی، بیران بوتگیں مردمانی کچ 23 ءَ سر۔ لورلئی ءِ دمگ پٹھان کوٹ ءَ دو چکانی لاش دست کپتگ۔ ہور ءِ سبب ءَ بازیں دمگ ءَ آپ گپتگ ءُ سرجمیں صوبہ ءِ 300 ءَ گیش لوگ ہور ءِ سبب ءَ کپتگ انت۔ کراچی ءِ گیشتریں دمگاں ترندیں ہور گواری ءَ، محکمہ موسمیات ءِ رد ءَ چہ درست ءَ گیشتر ہور مسرور بیس ءَ 17 ملی میٹر ریکارڈ کنگ بوتگ۔ ایشی ءَ ابید فیصل بیس ءَ 12، کوہنیں ایئر بیس ءَ 7، گلشن حدید ءَ 7، ناظم آباد ءَ 6، جناح ٹرمینل ءَ 4.5، قائد آباد ءَ 3، سرجانی ٹاؤن ءَ 3 ءُ یونیورسٹی روڈ ءَ 2 ملی میٹر ہور ریکارڈ کنگ بوتگ۔ کراچی ءَ مروچیگ ءَ چہ سہب ءَ بیگواہ ءَ ہور پدا بندات بوتگ ءُ وہد وہد ءَ ترند ءُ سبکیں ہور ءِ رد برجاہ اِنت۔ کراچی ءَ ترندیں ہورانی سبب ءَ ویلاں دو مردم بیران۔ کراچی ءِ دمگ اعظم بستی ءَ آپ ءِ موٹر ءَ کرنٹ لگگ ءِ سبب ءَ یک مردمے بیران بوتگ۔ ملیر ءِ دمگ کھوکھرا پارک ءَ لوگ ءِ دیوال کپتگ، اشی سبب ءَ 14 سالی ورناہے بیران بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءَ مئے سرا دروگیں کیس جوڑ کتگ، نوں راستی ءِ دیمپانی ءَ بکن۔ عمران خان گوشگ اِنت کہ مارا دیوال ءَ جنگ بوگ ءَ اِنت۔ عمران خان ءِ ہلاف ءَ کہول ءِ ہلاف ءَ کجام کیس جوڑ کنگ بوتگ؟ عمران خان ءِ گوار ءُ جنک کئے ءَ دزگیر کتگ اَنت؟ فرح گوگی ءَ ملک ءَ ہما لٹ ءُ پل کتگ اَنت، تنیگت ءَ ایشی ءِ پٹ ءُ پول بوگ ءَ اِنت۔ پنجاب ءَ کرپشن ءِ 5 درسد سی ایم ہاؤس ءَ شتگ، دگہ درست بنی گالہ ءَ شتگ اَنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین ءُ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ I am F کولبند ءِ درچ ءَ 800 کروڑ کلدار ءِ ٹیکس جنگ کپی، گران نیادی ءِ ذمہ وار عمران خان سلیکٹڈ سرکار اِنت، چریشی ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ نوں پی ٹی I ءِ گران نیادی ءِ سرا دروگ بندگ ءَ اِنت۔ عمران خان ءَ گوں I am F ءَ جولائی ءِ 2019 ءَ 6 ارب ڈالر ءِ کولبند کتگ ءُ I am F ءِ درستیں شرط منتگ اَنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءَ دروگیں مقدمہ جوڑ کتگ، پمشکا سرجمیں کابینہ ءِ ضمانت ءِ سرا اِنت۔ عمران خان ءَ ذاتی نفعانی ہاترا نیشنل سیکورٹی بہر ءُ بانگ کتگ، نوکیں اسکینڈل ءِ دیما کئے آئی ءَ ہمک چیز یات کایاں۔ عمران خان ءَ گوستگیں 4 سال ءَ آئی ءَ چون سیاسی بیرگری کتگ، آئی ءِ سیاسی پالیسیانی سبب ءَ ملک ءِ معیشت تباہ اِنت۔ بلوچستان ءِ اے دگہ دمگانی وڑ ءَ کیچ ءَ ہم ترندیں ہورگواری ءَ پد کور ءُ شیپاں آپ کتگ۔ کیچ ءِ کور ءَ آپ آورتگ ءُ تربت شہر ءَ مزنیں کساسے ءَ ہور ءَ دل ءِ تب ءَ گورتگ۔ کیچ ءِ کش ءُ گورے دمگاں ہم مزنیں کساسے ءَ ہور بوتگ۔ بازیں دمگاں ڈگار ہم آپ ءَ برتگ اَنت۔ کیچ ءَ بشی اولی ہور ءَ پد موسم وش ءُ دلکش بوتگ۔ بلوچستان ءِ اے دگہ دمگانی وڑ ءَ گوادر ءَ ہم بشی ءُ اولی ہور ءَ دل ءِ تب ءَ گورتگ۔ ترندیں ہور ءِ سبب ءَ بازیں دگانی سرا آپ جم بوتگ۔ شہر ءِ دگاں کور ءِ ندارگ پیش داشتگ۔ گوادر ءَ گرند ءُ گروک ءِ ترندیں ہور بوتگ۔ کراچی ءِ جتائیں دمگاں ہور ءَ پد مزنیں دگانی سرا آپ اوشتاتگ۔ آپ ءِ جم بوگ ءِ سبب ءَ ٹریفک ءِ روانی اثرمند اِنت۔ مہلوک ءِ جنجالاں پیش اتکگ کہ آئی آئی چندی گڑھ روڈ، ٹاور ءُ گورنر ہاؤس ءِ رونکی دگ ءِ سرا آپ جم بوتگ۔ گورا قبرستان ءِ نزیک ءَ شارع فیصل ءُ کالا پل ءِ سنگل ءِ سرا ہم آپ جم بوگ ءِ سبب ءَ بازیں گاڑیاں ٹریفک ءَ پسیتگ اَنت۔ رینجرز ءِ کرنل نصر من اللہ ءَ گوشتگ کہ دومی ملکانی کمک ءَ مئے ملک ءِ سرا ہوش کنگ بیت، دانکہ سرمایہ کار پاکستان ءَ میایاں۔ نفسیات ءِ زانتکاراں ہم زالبول ءِ ویڈیو ءَ جہلانکی ءَ گوں چارتگ ءُ انچو لگی کہ زالبول ءَ نشئی چیز دئیگ بوتگ۔ باڈی لینگویج ہمے لگی کہ آ برین واش کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ ملک ءَ تاوان ءَ چہ رکینگ ءِ ہاترا ہرچ چیز گوشگ ءَ نیاں۔ ما شری ءَ زاناں کہ اے پندل ءَ کئے ءَ چے کردار ادا کتگ۔ اگاں من ءَ چیزے بوت، ما ویڈیو جوڑ کتگ، گڑا ہمے ویڈیو شنگ بیت۔ استیں سرکار ءَ ہواریں سروکانی یک مقصدے بوتگ کہ آہاں این آر او دئیگ بہ بیت۔ مئے سرکار ءَ ملک ءِ معیشت بہتر بوتگ۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوں ترکی ءِ فوجی کمانڈر ءَ گوں گند ءُ نند، گند ءُ نند ءَ پیشہ وارانہ امور ءُ ایدگہ معاملہانی سرا گپ ءُ تران بوتگ۔ گند ءُ نند ءَ دیمپانی سیکورٹی ءِ سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ آرمی چیف ءَ گوشتگ کہ پاکستان ءَ گوں ترکی ءِ سیادی ہاسیں ارزشت داں۔ پنجاب ءِ یونیورسٹی آف مکران پنجگور ءِ وائس چانسلر ءِ تعیناتی ءِ ہلاف ءَ نودربر ءُ آل پارٹیز سول سوسائٹی ءِ نیمگ ءَ ڈپٹی کمشنر کارگس ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ وائس چانسلر تعیناتی منسوخ کنگ بہ بیت۔ بلوچستان سرکار ءِ ربالکار فرح عظیم شاہ ءَ گوشتگ کہ ریکوڈک منصوبہ بلوچستان ءِ واستہ گیم چینجر ثابت بیت۔ ریکوڈک منصوبہ ءِ کولبندی سال ءَ صوبہ ءَ 10 ارب ڈالر ءِ سرمایہ کاری ءِ ہمراہی ءَ 8000 مردماں روزگار رسیت۔ کولبند ءِ درچ ءَ بلوچستان ءِ شیئر 25 درسد کنگ بوتگ۔